ته نماز ان ڪري نه ايندو آ. منهنجو دڪان ڪير هلائيندو؟ منهنجي ٻني جو ڪم ڪير ڪندو؟ پر ڪڏهن اهو غور ڪيو اٿئي ته مٺڙا سوا مڻ ته ايڪڙ ۾ تون اڇلائيندو آن 50 مڻ ڪير ڪندو آ؟ ڪڏهن اهو غور ڪيو اٿئي؟ ڪڏهن اهو غور ڪيو اٿئي ته رات جو پاڻيء تي ته تون ويندو آن انهن لنڊين بلائن کان توکي ڍڪيندو ڪير آ؟ ڪڏهن اهو غور ڪيو اٿئي ته جڏهن تنهنجو ڪوئي به نه هوندو آ ڏسڻ وارو، ڪا به شيء تنهنجي ويجهو نه هوندي آ ۽ سامهون ڪا مصيبت ايندي ٿئي ته ڪنهن کي سڏ ڪندو هئين منهنجا ڪريم رب منهنجي پارت ٿئي. او منهنجا ادا منهنجو سهڻو رب فرمائي ٿو يا ايها الانسان. ما غرک بربک الڪريم. رب فرمائي ٿو، او منهنجا ٻانها! ٻڌاء اها ڪهڙي شيء آ جيڪا توکي تنهنجي سهڻي ڪريم رب کان پري ٿي ڪري؟ تنهنجي عزت به مان الله جي اختيار ۾ آن، تنهنجي ذلت به مان خدا جي وس ۾ آن، توکي فقير مان بادشاهه ڪيان اها مان خدا جي قدرت آ، جيڪڏهن ڪنهن کي بادشاهه مان فقير ڪري ڇڏيان اها به مان رب جي قدرت آ. ٻانها ٻڌاء اها ڳالهه ڪهڙي آ، جنهن ڳالهه جي ڪري تون پنهنجي رب کان پري ٿي ويو آن؟ اها شيء ڪهڙي آ؟ رب فرمائي ٿو پنهنجي قرآن ڪريم جي اندر ٻانها ٻه شيون هن جيڪي تو کي مون رب کان پري ٿيون ڪن هڪڙو اولاد ٻي دولت ٻي ڪا به شيء ڪونهي ڪا. هڪڙن کي اولاد جي محبت پنهنجي ڪريم رب کان پري ڪيو ٻين کي دولت جي محبت پنهنجي ڪريم رب کان پري ڪيو. او منهنجا دوست گهري نظر ڪر ته جن اولاد ۽ دولت سان محبت ڪئي، وڃي انهن جي قبرن تي نهار ته ڪو پڇڻ وارو به ڪونهي، پر جنهن اولاد ۽ دولت کي ڇڏي ڪري سهڻي ڪريم رب سان پيار ڪيو، وڃي نظر ڪر ته انهن جي مزارن تي هزارين ماڻهو قرآن جون لوليون ڏئي رهيا آهن. ميان فيصلو ته تو اسان جي سامهون آ، ڳجهي ته ڪائي ڳالهه ڪانهي ڪا. ننڍڙي ۾ ننڍڙو مثال اهو اٿئي ته هن علائقي جو جيڪو امير آ، جيڪو رئيس هجي، جيڪو هزارين ايڪڙن جو مالڪ هجي، هاڻي دنيا ڇڏي ويو هجي، هينئر ئي تون وڃ انهي جي قبر تي ته جڏهن بنگلي ۾ ويٺو هو ته سوين ماڻهو هٿڙا پيا ڌوئارين، سوين ماڻهو سائين سائين پيا ڪن، اڄ جيڪڏهن قبر تي ويندين ته انهي جو پٽ به قبر تي موجود ڪونه هوندو. ڪاڏي وئي اها دولت؟ اهي هزارين ايڪڙ ڪاڏي ويا ميان؟ اهي بنگلا ڪاڏي ويا؟ اجڙ گئي وو باغ جن ڪي لاک مالي ٿي، سڪندر جب دنيا سي گيا تو دونون هاٿ خالي ٿي. ها منهنجا ادا ڇا ٿي ويو آ توکي جو پنهنجي ڪريم رب کان پري ٿي ويو هئين. اي ميان منهنجو سهڻو رب ڪريم ته توسان گڏ آ. ان اميرن جي مزار تي وڃ ته ڪانڊيريون ڊڀ توکي نظر ايندا، پر الله جي ولين جي مزارن تي وڃ ته توکي سهڻي قرآن جون لوليون نظر اينديون. اي ميان اهو سڀ ڪجهه تو اسان ڏٺو آ اکين سان، پوء توهان اسان کي ڇا ٿي ويو آ؟ سڀ ڪجهه ڏسيو ويٺا آهيون منهنجا مٺڙا ڀاء، پوء به دنيا جي نشي ۾ انڌا. عجيب مقام آ منهنجا دوست، ڪيڏي نه حيرت جهڙي ڳالهه آ جو اها خبر آ ته هي اهو در آ جو هن در تي جيڪو به ايندو آ ڪڏهن به خالي نه ويندو آ، پوء به دنيا جي درن تي پيا آهيون. ڇو ميان؟ اي ميان موت کي ياد ڪر، قبر کي ياد ڪر، اها گهڙي ياد ڪر ته جيڏي مهل سڀئي توکي ڪلهڙي تي کڻي رت جا ڳوڙها روئي وڏي کڏ کوٽري موٽيندا، اتي تنهنجو ڪير هوندو ميان؟ اهي دوست هوندا؟ اهي مٽ هوندا؟ نه منهنجا ادا، ڪير به ڪو نه هوندو. پنهنجي امڙ کي ڏس. ڏاڏي او منهنجا دوست عزيز! اهڙي بي وفا دولت سان محبت ڇو ٿو ڪرين، جيڪا توکي دنيا ۾ به ڪجهه ڪانه ڏئي سگهي، مرڻ کان پوء به ڪجهه نه ڏئي سگهي. اي خدا جا ٻانها پنهنجي سهڻي رب سان پيار ڪر، جيڪو دنيا ۾ به توکي عزت وارو ڪري ته قبر قيامت ۾ به توکي سرخرو ڪري. ڇا ٿي ويو آ ميان اسان کي؟ اي نوجوان، اي خدا جا ٻانهڙا، ڇا ٿي ويو آ توهان اسان کي؟ ڇا اسان دنيا جو ننڍڙو، ننڍڙي کان ننڍڙو نقصان به برداشت نه ٿا ڪري سگهون؟ ميان اسان پنهنجو ايمان ته ڏسون. رڳي تقريرن کي ڇا ڪنداسين تقريرن کي ميان هڪڙي شيء به جيڪڏهن اسان کي سمجهه ۾ اچي وڃي ته اسان جي زندگيء جي لاء ڪافي آ ته دنيا جو ننڍڙي ۾ ننڍڙو نقصان جيڪڏهن سو يا 200 رپيا ڪري ٿا پون يا ڏهه رپيا ڪري ٿا پون ته مٿي کي هٿ ڏئي ويهي ٿا رهون ته ميان هيڏو نقصان ٿي ويو ۽ نماز هلي ٿي وڃي ان جو احساس ڪونه ٿو ٿئي. اي ميان! جيڪڏهن هزارين رپيا به تنهنجا ڪري پيا، جيڪڏهن موت اچي ويو ته اهي ڪريل هزارين رپيا توکي تڪليف ڪونه ڏيندا قبر ۾ رهندو تنهنجو بار هلڪو ٿي پوندو، خدا انهن جو توکان ڪونه پڇندو، پر جيڪڏهن هڪڙي نماز تو ضايع ڪئي ته قبر ۾ ڪهڙو جواب ڏينداسين ميان؟ ڇا ٿي ويو آ مسلمان اسان کي؟ هيڏيون تقريرون، هيڏا جلسا، هي هيڏو ڪجهه ڪيون ٿا ان جي باوجود پنهنجي رب کي اڃا ڪونه سڃاڻي سگهيا آهيون. پنهنجي رب جو پيار ڪونه سمجهي سگهيا آهيون. رات ڏينهن پنهنجي اندر ۾ واه واه مسلمان، واه اسان جو ايمان، آهين ڪير مسلمان؟ ڪنهن جو امتي مديني واري سائينء جو. اي ميان تنهنجي دل ۾ ڇا آهي؟ ڪڪڙن جي محبت، ڪتن جي محبت، دنيا جي محبت، مال ملڪيت جي محبت. اي خدا جا ٻانها اها جيڪا تنهنجي دل آ، اها انهي دنيا جي محبت لا نه ٿئي. اها تنهنجي دل پنهنجي سهڻي ڪريم رب جو گهر ٿئي. ياد رکي ڇڏ، جيڪو شخص پنهنجي گهر ۾ گند ۽ ڪچرو رکي ڇڏيندو آ، اهو ڪڏهن به سٺو انسان نه هوندو آ. دنيا ۽ پاڙي وارن جي طعنن ۽ مهڻن کان بچڻ جي لاء پنهنجي گهر کي سهڻو ۽ سٺو بنائيندو آ ته ماڻهو مون کي طعنا نه ڏين، پاڙي وارا مون کي مهڻا نه ڏين، منهنجي گهر واريء کي ڪير ائين نه چوي ته تنهنجي مڙس گهر جو ڪهڙو حال ڪيو آ، سٺي کان سٺيون شيون آڻيندو آن ته منهنجو گهر سهڻو هجي ته دنيا وارا خوش ٿين، دنيا ۾ عزت ٿئي. او الله جا ٻانها! جنهن دنيا ۾ رهڻ جي توکي خبر ئي ڪانهي ڪا، الائي چند مهينا، الائي چند ڏينهن، الائي چند منٽ جيئرو آن، ان دنيا جي گهر کي تون سهڻو ۽ سٺو ڪرڻ جي لاء رات ڏينهن هڪ ڪري ڇڏيندو آن، دنيا جي طعنن کان بچڻ جي لاء قرض کڻي گهر کي سهڻو ڪندو آن. اي الله جا ٻانها! مرڻ کان پوء اهو گهر تنهنجي ڪنهن به ڪم جو ناهي، تون پنهنجي اصلي گهر کي ڇو نه ٿو سنوارين، ان اصلي گهر جو خيال ڇو نه ٿو ڪرين، اهو ڊپ ڇو نه ٿو ٿئي ته متان هي ميرو گهر کڻي پنهنجي رب جي دربار ۾ پهچان ۽ منهنجو رب مون کي متان ميار ڏئي وجهي. ان پاسي ڇو نه ٿو توجهه ڏين مسلمان؟ ڇا ڪنهن به دنيا واري سان پٽ گڏ ويو آ قبر ۾ ادا؟ نه منهنجا مٺڙا ڀاء. او دنيا جي فڪر ۾ عمر وئي اجائي. ادا دنيا جي فڪر ۾ عمر وئي اجائي. سڄي زندگيء ۾ سڄي زندگيء ۾ او ڪيئي ڇا ڪمائي دنيا جي فڪر ۾ عمر وئي اجائي. اهي باغ بنگلا هتڙي ڇڏيندين ادا اهي باغ بنگلا هتڙي ڇڏيندين خالي هٿين تون هتڙان لڏيندين. جتي ڪم نه ايندئي، جتي ڪم نه ايندئي، ڪو ڀاء ڀائي، دنيا جي فڪر ۾. عمر وئي اجائي. او منهنجا مٺڙا ڀاء، او منهنجا مٺڙا مسلمان ڀاء، هن دنيا جي گهر کي سينگارين ٿو ته دنيا وارا مهڻو طعنو نه ڏين، منهنجي ٻچڙن کي ڪير ائين نه چوي ته تنهنجي پيء ڪجهه نه ڪيو، منهنجي زال کي سرتيون ساهيڙيون ائين نه چون ته تنهنجي مڙس ڪجهه نه ڪيو. او منهنجا ادا! هي دنيا جو گهر سينگارين ٿو ته دنيا وارا طعنو نه ڏين، پر خدا جو قسم دنيا وارا هزارين طعنا ڏين تنهنجو ڪجهه به نه بگڙندو. ان ڪريم رب جي معيار کان ڊڄ. هن پنهنجي اندر واري گهر کي سينگار، هن دل ۾ الله جو ذڪر ڪر، منهنجي مديني واري شهنشاهه جي محبت جو ذرڙو پيدا ڪر، منهنجي مديني واري گهوٽ جي معيار کان ڊڄ، جنهن راتين جون راتيون جاڳي تنهنجي لاء دعائون گهريون، جنهن زمين تي قدم رکڻ سان تنهنجي لاء دعائون گهريون، هر ٽائيم تي منهنجي رب کان دعائون گهريون، ان معيار کان ڊڄ ته متان قيامت جي ڏهاڙي ۾ منهنجو مديني جو شهنشاهه چوي، او منهنجي مٿان ڪلمي پڙهڻ وارا! اها ڪهڙي دل کڻي آيو آهين، جنهن دل ۾ ڪتن ۽ گڏهن جي محبت، ڪڪڙن جي محبت کڻي آيو آهين، اها دل ڇو نه کڻي آئين، جنهن دل ۾ الله جو پيار هجي. منهنجا مٺڙا ڀاء! اهو فڪر ڪر ته مديني وارو سائين ميار نه ڏي. دنيا جي ميار ملي ته خير آ. اي ميان هي گهر، اهي ساڳيا بنگلا، اهي ساڳيون ماڙيون، ڪئين آيا ڪئين ويا، ڦلن جو شهر ساڳيو آ منهنجا مٺڙا. ڦلن جا امير ترين شخص ويا. ڏينهون ڏينهن آبادي وڌي پئي، ڏينهون ڏينهن بنگلا وڌن پيا، پر منهنجا يار جيڪي ويا اهي موٽيا ڪونهن ڪي. ڪڏهن انهن جو حال وڃي ڏس، ڪڏهن وڃي انهن جي مٽڙي جي مٿان بيهي اندازو لڳا، پوء غور ڪر مٺڙا ته جيڏي مهل تون ان مٽيء ۾ ويندين ته تنهنجي مٿان به اهي ايندا، غور ڪر تون گهڻا دفعا پنهنجي امڙ جي قبر تي ويندو آن، پنهنجي بابي جي قبر تي ويندو آن، اي ميان پوء تنهنجي قبر تي به ائين ايندئي، او الله جا ٻانهڙا! الا من اتي الله بقلب سليم، منهنجي سهڻي رب وٽ سهڻي قلب جي ضرورت آ، نه تنهنجي هن خيراتن جي ضرورت آ، نه تنهنجي باغ بنگلن جي ضرورت آ، نه تنهنجي نمازن جي منهنجي رب کي پرواهه، نه تنهنجي عبادتن جي منهنجي رب کي پرواهه، اي ميان منهنجي رب کي گهرجي صرف تنهنجي سليم دل گهرجي. اي الله جا ٻانهڙا! ان پنهنجي قلب کي سنڀال، ان پنهنجي قلب کي جيڪو بيت ربي آ، جيڪو الله جو گهر ٿئي، ان قلب ۾ ذڪر ڪري ته ڏس، خدا جو قسم هڪ دفعو هن پنهنجي قلب جيڪو اندر واري دل ٿئي، هڪ دفعو ان قلب کي صاف ڪر غير جي محبت کان، غير جي محبت کي ڪڍي ٻاهر ڪر، هڪ دفعو پنهنجي سهڻي رب جي ذات کي دعوت ڏئي ته ڏس، اي مسلمان! اي منهنجا ايمان وارا ڀاء! هڪڙي M P A M N A کي دعوت ڏيندو آن ته گهر کي ڪيڏو نه صاف ڪندو هئين، سهڻي رب کي دعوت ڏيڻ جي لاء پنهنجو قلب صاف نه ٿو ڪرين؟ عجيب حال آ. مسلمان اسان ننڍڙي کان ننڍڙي ڳالهه ڪونه سمجهي سگهيا آهيون ته اسان وٽ الله جو ايترو به ادب ڪونهي جيترو دنيا واري جو ادب آ. ڪهڙا مسلمان آهيون اسان ادا؟ دنيا دار اچي ٿو ته گليون سينگاريون ته ناراض نه ٿي وڃي. دنيا دار اچي ٿو ته صفا سيٽ ناهن ته اوڙي پاڙي مان اوڌارا وٺي رکون ته نه ڪاوڙجي، ناراض نه ٿئي. اي الله جا ٻانهڙا، اي خدا جا ٻانهڙا، خدا کي مڃ، پنهنجي قلب جي طرف توجهه ڪر. پنهنجي دل جي طرف توجهه ڪر، ياد رکي ڇڏ منهنجا مٺڙا، ان دل کي سينگاريندين ته الله ڏاڍو ويجهڙو آ. الله جو پيار ايڏو ته قريب آ جو ننڍڙو ٻچو جيڪڏهن روئي جيجل امڙ کي منهنجا دوست پنهنجو ڪري سگهي ٿو ته ٻانهو هڪڙا ٻه ڳوڙها ڳاڙهي پنهنجي رب کي پنهنجو ڪري سگهي ٿو. ڇا ٿي ويو آ توهان اسان کي منهنجا ادا بس رڳي هڪڙي شيء ڪر پنهنجي قلب کي پنهنجي رب کان پري نه ڪر. فقير ويچاري دانهن ڪري چيو، رهو نه دم ڌڻيء کان، الله الله، تون ڌار ادا رهو نه دم ڌڻيء کان. تون ڌار ادا منجهه ذڪر الاهي گذارين ادا رهو نه دم ڌڻيء کان. محبت ناهي رهي ته عزيزن ۾. سڳن سئوٽن چاچن مامن ۾. محبت ناهي رهي ته عزيزن ۾. مٺڙن دوستن ڀائرن مامن ۾. تنهنجي سالن ساهورن ۽ پيارن ۾. تنهنجي دنيا جي دوستن ۽ يارن ۾. اٿئي مطلب جو هر ڪو يار ادا رهو نه دم ڌڻيء کان تون ڌار ادا منجهه ذڪر الاهي گذار ادا رهو نه دم ڌڻيء کان. تو ذڪر ڪمايو نه ذاتي آ سمجهه تو اجايو وڃائي حياتي آ. جي تو ذڪر ڪمايو نه ذاتي آ. جي تو ذڪر ڪمايو نه ذاتي آ سمجهه تو اجايو وڃائي حياتي آ بنا ذڪر جي ڪهڙي هيء حياتي آ، پڙهي حديث سڻي ڏس پاڪ ادا رهو نه دم ڌڻيء کان تون ڌار ادا منجهه ذڪر الاهي گذار ادا رهو نه دم ڌڻيء کان. او منهنجا مٺڙا ڀاء! الله جي ذڪر ڪرڻ وارن جو اهو ڪمال آ جو خدا جو قسم آ دنيا هتئون ويندي آ ته وڃي ڪعبي جا ديدار ڪيون پر منهنجي ڪريم رب جي ذڪر ڪرڻ وارا جڏهن سجدو ڪندا آهن ته ڪعبو انهن کي پنهنجو ديدار الله. هو اکڙيون ٻوٽيندا آهن ته منهنجي مديني واري مير جي گنبذ خضرا جا ديدار ڪندا آهن. هو ڪنڌڙو هيٺ ڪندا آهن ته منهنجا دوست هو ڪعبة الله جا ديدار ڪندا آهن. پر اها ڳالهه سولي ناهي جي ڀائين جوڳي ٿيان. ته سڱ سڀيئي ڇڏ. الله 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 عجيب اسان مسلمان آهيون مٺا اولاد به چئون ته گڏ هجي مٽ مائٽ به گڏ هجن دنيا دولت به گڏ هجي الله به نه منهنجا يار ائين ته ڪونه ٿيندو منهنجا مٺڙا ڪڏهن رب سان خدا کي مڃ اي ميان. اما منهنجا سهڻا ڪريم رب الله ته پنهنجي ٻانهن سان ايڏو پيار ڪندو آ خدا جو قسم آ هڪ دفعو منهنجي مديني واري شهنشاهه جي دربار ۾ هڪ گنهگارن جو ٽولڙو آيو واه منهنجا مديني جا سهڻا شهنشاهه. عرض ڪرڻ لڳا ته يا رسول الله! اسان گناهن جي انتها ڪري ڇڏي آ، پنهنجي پر ۾ ڪو به گناهه ڪونه ڇڏيو اٿئون. او منهنجا سهڻا مديني جا شهنشاهه! هاڻي ڪهڙو ڪنڌ کڻي سهڻي ڪريم رب کان معافي وٺون. حيا ٿو اچي، شرم ٿو اچي، يا رسول الله ڪيئن رب کان معافي گهرون، الله جي ذات کي جلال ٿو اچي، الله جي رحمت کي جوش ٿو اچي، الله تعالي دلين جو مالڪ آ، هنن جي قلبن جو رخ موڙي چڪو آ، رب فرمائي ٿو جبرائيل جيء رب جليل دير نه ڪر.